السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں تساں سارے دوست ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں دوستو۔ اڄ میری تھوڑی حالت خراب تھئی کھڑی ہے، کیونکہ میں راتی نہر دا پاݨی لے رہیا، کافی جگراتا ہئی میکوں۔ تاں راتی میں 4 وڄے واپس آیا گھر، تاں فجر نال اٹھی کے میں آکھیا دوستاں نوں ولاگ لازمی ݙیوݨے، ڈیلی دا میں ولاگ لازمی لیندا ہوناں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، کل دا ڈرامہ میں بݨایا، کافی مزے دا ہوسی، تساں ݙٹھا ہوسی شاید۔ تاں میں آکھیا دوستاں نوں گڈ نیوز ݙیواں چا جو اڄ میرا برتھ ڈے ہے، ٹھیک ہے؟ تاں کمنٹ وچ وش ضرور کرݨا ہے، ہیپی برتھ ڈے لکھ ݙیوائے، مینوں خوشی تھیسی۔ تاں دوستو، میں اس وقت ویندا پیاں شہر اپݨے وال شال کٹاوݨ، کافی وݙے تھئے ودے ہن، بھولوں آ شکل تھئی ودی ہئی۔ جیڑھی نائی آلی دکان تہاکوں ݙسدی پئی ہے، اتھوں وال کٹیندے ہیں، اندر ویندے ہیں تے پتہ کوں ملدے ہیں۔ دوستو، ہور بندے وال کٹیندے ٻیٹھن، میں تے ٻیٹھاں، جیلے او کٹا گھنسن وت انشاءاللہ میں کٹیساں۔ دوستو، نائی اپݨے کم کوں شروع کیا کھڑے، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، میں شیشے تے ویڈیو بݨیندا ٻیٹھاں، کیونکہ وت آپ وال کٹیندا ٻیٹھاں نا۔ میں آج پھڑکا، بس ݙوجھے نے ٹھیک تھی نا، بس چپ کر پھڑکا۔ نہیں، ہے 2300 پکا وزن دا۔ ہاں، ہاں۔ نہیں، نہیں، نہ 50 سوال۔ تو اس وقت میں وال کٹا چھوڑے، سب کجھ اوکے کرا چھوڑے، تاں ہݨ گھر چلدے ہیں۔ دوستو، میں وال شال کٹایا، مینوں وال کافی تنگ کیتی کھڑن، پدھے کھڑن کالج، تے میں فریش تھی گھناں وت ملدے ہیں۔ دوستو، اس وقت میں بالکل تیار ہو چکا ہاں، نویں شویں کپڑے پا چھوڑن، تیاری فل کر چکے ہیں۔ تے اس وقت ویندے پئے اپݨے رشتہ داراں دے گھر، قیصر پلی جہان خان تے، اتھوں the view تہاکوں ݙکھیندے ہیں۔ دیسی ماحول ہے، اتھوں the view تہاکوں ݙکھیسوں۔ دوستو، اے ساݙا ہے رشتہ داراں دے گھر، جتھاں سامݨے اتھاں آ ڳئے ہیں تے تہاکوں ماحول چیک کریندے ہیں۔ ماشاءاللہ، سامݨے نہر پئی گھر دے تے اس پاسوں پلی پئی ہے۔ تے اتھاں ہک او نکی جیہی پلی تہاکوں اتھوں نہیں ݙسدی پئی ہوسی، اتھاں میں ونڄ کے تہاکوں دیسی جگاڑ چیک کرینداں۔ دوستو، نہر ہی وے، نہر دے نال نال ویندے پئے ہیں۔ تے او سامݨے جیڑھی تہاکوں پل ݙسدی پئی ہے، سادہ ماحول دیسی جگاڑ لئی پئن تے او تہاکوں ݙکھیندے ہیں وت ونڄ کے۔ اساں پہنچ چکے ہیں دیسی جگاڑ پل تے۔ تے ساݙے اپݨے دیہاتیاں جیڑھا ہے نا جگاڑ بݨایا بھئی، آوݨ ونڄݨ کیتے نا اے پل استعمال کریندے نے وت۔ ویسے میں ݙوجھی جیڑھی پل ہے او ٻہوں دور ہے، جیویں کہ تہاکوں ݙسدی پئی ہوسی ٻہوں دور ہے، لیکن انہاں اتھوں شارٹ کٹ راہ مارا ہے۔ اے راہ ادھ اچ ٹیک ݙتے نے تاکہ ݙوڑ نہ ونڄے، بھنی نہ ونڄے۔ ماشاءاللہ مال شال ہی ٻہوں کھڑا ہے دوستاں دا، تے اے بݨائے نے جگاڑ تے چاڑھ کے ݙیہدے نے کن۔ تو میکوں تاں ݙر لڳدا پئے، میں تاں نہ چڑھدا۔ دوستو، بس، بدخاں چیک کرو، بدخاں، بدخاں چیک کرو تساں۔ پاݨی دے وچ مزے نال ودیاں، نہر دے وچ مزے کریندیاں ودیاں، خوب ماحول انجوائے کریندیاں ودیاں۔ لڳدا تاں ایویں لڳدا ہک نر ہے، ہک مادی ہے، جوڑا ہے۔ دوستو، جیویں کہ تہاکوں پل شل ݙکھائی سے پچھاں، تاں ہݨ ولے ویندے ہیں رشتہ داراں دے گھر، نال نال نہر دے۔ کافی مزہ آندا پئے، ماحول ہی زبردست ہے۔ جیویں ایݙوں میں نہر کول واپس ولاں تاں میرے چھوٹے چھوٹے فین میکوں مل ڳئے ہن۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ ویڈیو ݙیہدے رہندے وے میریاں؟ ہاں، ݙیہدے رہندے۔ چنڳیاں ہوندیاں ہن؟ ہاں۔ ٹھیک ہے۔ تو حالے وی سائیکلاں دا رواج ودھا وے۔ کیا حال ہے لالا؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ ٹھیک۔ بھائی ہوراں ڳنے والی پلالی چائی آندن۔ رشتہ داراں دے گھر وی کافی ماحول انجوائے کیتا سے، وت اپݨے گھر ول آئے ہیں، ݙٹھا سے تاں مہمان آئے ٻیٹھے ہن، مہماناں کیتے بوتل گھدی وینداں۔ مہماناں دے موٹر سائیکل آئے کھڑے ہن۔ دوستو، اڄ دے ولاگ دے اتھیں اینڈ کریندے ہیں، ملسوں تہاکوں نیکسٹ ولاگ دے نال۔ اگر چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کر ݙیو۔ دوستو، کافی محنت کریندے پئے ہیں، سپورٹ کیتی کرو تساں۔